ایشی ءَ گوں داری گڑا۔ ہاں، گڑا ایشی ءَ در۔ ادا خوش ناڑی جو ما میرا خان ٹوکاں، نصیبو گھوری، مرشی محفلا کنگاں علاقہ سبی بلوچستان، ایدا لاڑی ہے، نصیبو لشکر اوتاکا مجالس بیگا ہے۔ مرشی محفل تاریخ سن 2022، سال پہلا مہینہ، 11 تاریخ قیمت کو روش ہے، 10 بجہ مجالسا کنگاں۔ ایدا ویڈیو پر بیگا میں دوستانی خاص کر فرمائش محفل موجود ہے سنگتانی، لاڑی گھوری فرمائش ہے، عظیمو فرمائش ہے، سبی سنگتانی، لاڑی اصغر فرمائش ہے، سیدا مری فرمائش ہے۔ سری میر بلے۔ سری میر بلہ فرمائش ہے، نواز فرمائش ہے، بازار باز دبئی آڑ میں دوستانی فرمائش ہے، قاسم ملنگانی ہے، بازار باز شیر دل ڈنگانی فرمائش ہے، مجید مہکانی فرمائش ہے، غامو ڈنگانی فرمائش ہے، بازار باز چوخا فرمائش ہے، خاص کر تاؤ خانانی ہے، بازار باز یکے سلطان نورلانی فرمائش ہے، توخا یکے دا خاص کرے دا ضلع ڈیرہ بگٹی، زین کو اڑ فرمائش ہے، وڈرا گلاب ہے، بازابا فرمائش ہے، لتا خان فرمائش ہے، رشید فرمائش ہے، محمد حیات ہے، بازار با فرمائش ہے، کراچی اڑ گگر پاٹکا فرمائش ہے، ناڑی گوجلا ہے، سری منگل ہے، بازار با فرمائش ہے، میرلا فرمائش ہے، فاروق فرمائش ہے، چاندو فرمائش ہے، بازاباد۔ یکے سبی اڑ فرمائش ہے، ہودا بس بڈانی ہے، خاص کر بازار باز۔ کوٹہ ہزار گنجی فرمائش ہے، سیوا خان ہے، وزیر خان ہے، ثناء اللہ فرمائش ہے، حمید اللہ فرمائش ہے، حبیب اللہ فرمائش ہے، غلام دین فرمائش ہے، جمال خان فرمائش ہے، ناڑی رامو ہے، علی جان ہے، بازار با فرمائش ہے، صاحب فرمائش ہے، نبی جان فرمائش ہے، بازار باز۔ سراج فرمائش ہے، کوٹہ ہزار گنجی اڈا۔ استاد غلام فرمائش ہے، شاعر خان میر ہے، سندھ فرمائش ہے۔ ناڑی نواز۔ ادا گانے جی اڈ میاں کورا فرمائش ہے، ناڑی نواز ہے، گونسو ہے، مندو ہے، تارک ہے، بازابا فرمائش ہے، حبیب اللہ فرمائش ہے۔ ناڑی سہراب ہے۔ سبی اڈ کے ناڑی سہراب فرمائش ہے۔ فقیر ولی خان۔ فقیر ولی خان فرمائش ہے۔ ناڑی میر گل فرمائش ہے۔ ناڑی گوسو فرمائش ہے۔ اللہ سنگتاں دوستاں خوش کرا دا۔ اللہ بانی رب تو رواں لکھے ساما زرہی یا لقب شاعری دا تئی گوئے سناوتی یا نا ڈکھ کوڑوا بچے لوگے زندگی یا۔ اللہ جی بائے لوگے زندگی یا، روشے قیمت بس۔ ایں گڑا اوکے بیت نا۔ ہاں، فیڈ کنے۔ ادا فیڈ بی۔ ادا بانگ ہی نہیں چلے گا بھائی۔ ٹم کا نظام نہیں گرے، ٹم رکھنا زندگی ادھر ہی۔